ٻلدیاں پن بتاریاں۔ سݨی، پھٹیاں چݨ سڳدیاں ہیں، ݙنگریں کوں گھاہ پاݨی کر سڳدیاں ہیں، 10 ٻال ہوون خدمت کر سڳدیاں ہیں، روٹی مہماناں دی پکا سڳدیاں ہیں، پر بیبیاں عورتاں آہدن پنج نمازاں اساں نسے پڑھ سڳدیاں۔ ساݙے کول اے کم نی تھیندا نماز والا، اے اوکھا کم ہے۔ ہݨ جوان ای شودے ول ہر ڳن، او سئیں مولوی صاحب ہݨ آہدے تاں ݙاڈھا ہیں، نی پڑھدیاں ہݨ کیا کروں؟ واہ بھائی واہ، اے تاں ہوں ویلے پتہ لڳسی جیڑھے ویلے عورتاں جہنم دے ہتھکڑیاں پوائی کھڑیاں ہوسن۔ بالکل۔ حدیث شریف وچ ہے، عورت چار آدمیاں کوں گرفتار کرویسی، یا اللہ، اے میݙا شوہر ہے، کپڑے نہ دھوندی ہم، جتیاں مریندا ہا، روٹی نہ پکدی ہئی، سوٹی چا کھڑدا ہا۔ اللہ سئیں نماز واسطے کݙاہیں میکوں کھلا کائنا ماریا ہس۔ جے ہوں ویلے میکوں کھلا ماریا ہا، میں نمازی بݨ پواں ہا، جہنم کنوں بچ پواں ہا۔ اللہ سئیں میݙا پتر ہے، میکوں آہدا ناشتہ کیوں نی پکایا، میں تاں ڈیوٹی تے ونڄݨے، میݙی ڈیوٹی the time. اللہ سئیں میݙے پتر میکوں ناشتے دی جلدی کیتی ہئی، میکوں نماز واسطے لڑائی نہ کیتی ہئی۔ اللہ سئیں میݙا بھرا ہے، میں بھیݨ کوں سارے کم سکھایا نس، کالج سکول گھن ڳیا ہا، نماز میکوں کائنا سکھائی ہس۔ اللہ سئیں میݙا ابا ہے، میں دھی کوں سب کجھ سکھایا ہس، میݙے ابے میکوں نماز نہ سکھائی ہئی، نماز دا تقاضا نہ کیتا ہس۔ جے میکوں جہنم بھیڄیندیں تاں میݙے ابے کوں بھیڄ، میݙے خاوند کوں، میݙے پتر کوں، میݙے بھرا کوں پہلے جہنم وچ بھیڄ۔ جی ہاں۔ اور حدیث شریف وچ آئے، جیویں نماز مرد کنوں پچھیسی، ایویں عورت کنوں ہی۔ ہے نا سئیں؟ ہاں۔ فرمایا، ہک مرد پیش تھیسی، اللہ پچھسی نماز۔ او شیخ سعدی نے فرمایا نہیں، روز محشر که جانگداز بود، اولین پرسش نماز بود۔ پہلا سوال نماز دا تھیسی۔ اللہ پچھسی نماز۔ ہک جوان ایجھا آسی جیڑھا آکھسی، سئیں، میں وݙے صوبے دا گورنر ہم، پنجاب دا گورنر ہم، سندھ دا گورنر ہم، فلانی ریاست دا میں وزیر ہم، اتنے دفتری کم ہن، ملاقاتاں ہن جو میکوں نماز دی فرصت نہیں ملی۔ اللہ فرمیسی، اچھا؟ جواب آسی، ادع داود و سلیمان، میرے نبی داؤد تے سلیمان علیہم السلام کوں سݙو۔ اللہ سئیں دی عدالت گواہیاں نبیاں دیاں ہوسن، پکیاں گواہیاں۔ ݙوہائیں نبی کمبدے تھڑکدے آویسن جو خیر ہے، اڄ قیامت دا میدان ہے، ہیں سئیں کیا حکم ہے؟ اللہ فرمیسی، گورنر کھڑا آہدے میݙا ملک وݙا ہا، حکومت دے کم ہن، میں نماز نہیں پڑھ سڳیا، تساں سݨاؤ۔ حضرت سلیمان سلام، داؤد علیہ السلام فرمیسن، سئیاں جھوٹ کھڑا مریندے، ایندا تاں ہک صوبہ ہا، ساݙی تاں اتنی حکومت ہئی تو کہیں کوں ایجھی حکومت ملی نہیں، اساں حکومت بھی چلائی ہے تے کوئی سجدہ بھی قضا نہیں کیتا۔ اللہ فرمیسی، بے نماز گورنر کوں تے بادشاہ کوں جہنم دے ہتھکڑاں پوا تے جلدی گھن ونڄو جہنم وچ۔ ݙوجھا بندہ آویسی نماز، او آکھسی، سئیاں، میں قیدی ہم، جیل وچ ہم، قید وچ کیویں نماز پڑھاں؟ جواب آسی، ادع یونس، میرے نبی یونس علیہ السلام کوں سݙو۔ اے نبی کمبدے تھڑکدے آویسن، سئیں کیا حکم ہے؟ اللہ فرمیسی، اے بندہ کھڑا آہدے میں قیدی ہم، کیویں نماز پڑھاں، تساں ݙساؤ۔ یونس علیہ السلام فرمیسن، سئیں کوڑ ماریس، ایندی قید تاں مکان ہئی، بارکاں ہن، پلاٹ ہن، جناب عالی پارک ہن، باغ ہن، ٹوٹیاں ہن، نلکے ہن۔ سئیاں میݙی قید تاں مچھی دا پیٹ ہئی، جیڑھا تصور اچ ہی نہیں آ سڳدی، لیکن مچھی دے پیٹ اچ ہی میں نبی کوئی سجدہ قضا نہیں کیتا۔ اللہ فرمیسی، بے نماز قیدی کوں جہنم وچ سٹ ݙیو۔ تریجھے نمبر تے ہک بندہ آسی، اللہ فرمیسی، نماز۔ او آکھسی، سئیاں میں اکثر بیمار رہ ڳیاں، بیماری وچ کیویں نماز پڑھاں؟ جواب آسی، ادع ایوب، میرے نبی ایوب علیہ السلام کوں سݙو۔ حضرت ایوب علیہ السلام آویسن، ݙساؤ ہاں میرے نبی، اے آہدے میں بیمار ہم، نماز نمی پڑھ سڳیا، پاکستان اچ فلانے شہر اچ۔ حضرت ایوب علیہ السلام فرمیسن، سئیں جھوٹ ماریس، مکر کیتس، ایندی بیماری تاں نزلہ ہا، دمہ ہا، بخار ہئی، عام بیماریاں ہن۔ میں نبی دی بیماری تاں او ہئی جو اڄ تک کہیں کوں تھئی بھی نہیں، ایندے باوجود میں کوئی نفل دا سجدہ بھی قضا نہیں کیتا۔ اللہ فرمیسی، بیمار کوں بھی جہنم اچ سٹ ݙیو۔ نبیاں دیاں گواہیاں لڳدیاں ویسن، بے نمازی ہتھکڑیاں جہنم دیاں پیندے ویسن تے جہنم اچ ویندے ویسن۔ ولا واری آویسی عورتاں دی، آکھو تاں۔ عورت کنوں بھی اللہ پچھسی، نماز، نماز، نماز۔ عورت مکر کریسی، اللہ سئیاں میݙا نکاح ایجھے بندے نال تھی ڳیا ہا جیڑھا بڑا سخت ہا، بڑا ستمگر ہا، بڑا سنگ دل ہا، بڑا ظلم کریندا ہا، گھر دے اتنے کم ہن، میکوں فرصت نہیں ملی نماز واسطے۔ جواب آسی، ادع آسیۃ امرأۃ فرعون۔ فرعون جیہے بدترین سنگ دل کافر دی گھر والی کوں سݙو۔ اے مئی بوچھݨ بݨیندی، لباس بݨیندی، آویسی اللہ دی عدالت اچ۔ اللہ سئیاں کیا حکم ہے؟ متاں دنیا تے امتحان ݙے تے بہشت گھن گھدی ہم۔ ہݨ کیا حکم ہے؟ اللہ فرمیسی، عورت کھڑی آہدی ہے، میں نماز نہیں پڑھ سڳی، توں ݙسا۔ اللہ سئیاں، جھوٹ ماریس، مکر کیتس، اے تاں مسلمان دے گھر راہندی ہئی، میں تاں تیݙے دشمن فرعون دے گھر راہندی ہم۔ اے کیویں کھڑی آہدی ہے؟ جے پڑھݨ والیاں ہوون، میں فرعون دے بنگلے چ رہ تے کوئی سجدہ قضا نہیں کیتا، ہوں کافر دے گھر ہی تیݙا نمازاں پڑھیم۔ اللہ فرمیسی، بے نماز عورت کوں ہتھکڑیاں پا تے جہنم وچ سٹ ݙیو۔ جیڑھے ویلے بے نمازی جہنم وچ جلدے پئے ہوسن، جھاتی پا تے بہشتی لوگ سوال کریسن، فی جنات، فی جنات، فی جنات یتساءلون عن المجرمین۔ مجرمین، مجرمین، مجرمین۔ او میاں، کیڑھے جرم وچ تہاکوں جہنم وچ بھیج ݙتا ڳئے؟ اے رو تے جواب ݙیسن، او آکھسن، ما سلککم فی سقر؟ کیوں جہنم وچ آن پیو؟ جواب ݙیسن، قالوا لم نک من المصلین۔ یار، تہاکوں کیا ݙساؤں، بد نصیب تھی ڳیوسے، بد قسمت بݨ ڳیوسے۔ اذان تھئی، خوش نصیبیں نمازاں پڑھیاں، اساں ہوٹلیں تے ٻیٹھے رہ ڳیوسے، اساں گانے سݨدے رہ ڳیوسے، اساں بد نصیب بݨ ڳیوسے۔ اڄ کیا کروں، جہنم وچ آ ڳئے ہیں۔ لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین۔ ڳالھ میݙی اتھوں چلی آئی، اساں تندرست ہیں، ایندے باوجود ہی ساݙے گھریں اچ عورتاں نماز دیاں پابند نہیں تھی سڳیاں۔